ڪنڊو تنهنجي در جو ڏس ڪير کڙڪائيندو، آهاني بهاني تو وٽ ليا ڪير پائيندو. وڃي هنڌ تي ڪرندين پوء پسندا وهاڻا ڙي، اسان جي نه هونداسي ڪندين ڪنهن سان ماڻا ڙي، ڪندين ڪنهن سان ماڻا. اڙي هل شبيري، او شبيري ڪاڏي هلي وئين آهين؟ چانهه آ پاوا آهن، اچ به سهين، يڪو وڃ ويندن سان. هي وٺو سائين توهان جي فيوريٽ ڦوٽي واري چانهه. او بسم الله بسم الله ويري گڊ thank you. اڇا پپو هڪڙي ڳالهه پڇا ڪيان. پڇا ڪرين ڇا پڇا ڪرين. اڄ جي نيوز نه ٻڌي اٿو؟ نه ڇو ڇا ٿيو آ؟ اهو جيڪو پنهنجو پاڙي وارو ڇوڪرو هيو نه ها هن پنهنجي پاڻ کي پورو ڪري ڇڏيو آ. نه بابا ڇو؟ هن کي شوق هيو مرڻ کان پوء جهنم ڏسڻ جو. الله اڄڪلهه جا ڇوڪرا به عجيب آهن توکي خبر آ ايڏو ئي شونق هوس ته پوء جيڪو آ سو شادي ڪري آ شادي ڪرڻ پوء خبر پئجي وڃي ها ته زندگي جهنم ڪيئن ٿيندي آ. ڇا چيو؟ اهو حال اٿو، ڪيو اڃا شاديون، دولهه دمامن سان اينداسي، چاچن مامن سان اينداسي، ڪيو ڪيو شاديون ته خبر پئيو. چني نل چانڻي تاري نل لو مايا تون ڦل موتيي دا مين تيري خوشبو مايا. خوشبو مائي آ. سنگت هن وقت مان توهان کي هڪ اهڙو فارمولو ٿو ٻڌايان اهڙو فارمولو ٿو ٻڌايان جو توهان جي دل خوش ٿي ويندي. خبر اٿو توهان کي به زال آهن مان کي به هيء زال آ ۽ زال کي کلائڻ جو هڪڙو فارمولو انشاء الله تعالي توهان جي گهر ۾ سڪون ئي سڪون هوندو جنگ ڪڏهن به نه ٿيندي، فتح ٿيندي. هاڻي توهان کي مان ٻڌايان ٿو ته زال کي ڪيئن کلائينبو آهي. سڀ کان پهريون جيڪو آهي سو هيئن ويهو پنهنجي زال جي ڀر ۾، ان جا هٿ پنهنجي هٿن ۾ پڪڙيو ۽ هٿ پڪڙي ڪري وڏي شوق سان، وڏي پيار سان، وڏي عزت سان، وڏي احترام سان پنهنجي زال کي صرف هي ٻه لفظ چئو، انشاء الله تعاليٰ توهان جي زال ائين ٽهڪ ڏئي کلندي، ائين ٽهڪ ڏئي کلندي ڄڻ زندگيء ۾ ڪڏهن کلي نه هئي. خبر اٿو اهي ڪهڙا؟ سائين! جي. اڄ کان وٺي هن گهر ۾ صرف ۽ صرف منهنجي هلندي. نه مون کي اهو ٻڌاء توکي لڳندو جو تنهنجي هلندي. ابا سنگت اڄ قصو ٿو هڪڙو توهان کي ٻڌايان. الله سائين هر ڪنهن کي زالان ڏنيون آهن پر هيء جيڪا مهاري مائي آهي ني خدا پناهه ڏي. ڇو ڇا ٿي ويو مان ڇا ڪيو آ. تون ڇا ڪيو آ. ها. هي اهڙي چري ڪلهه وئي آ نادرا آفيس شناختي ڪارڊ ٺاراهڻ. ته هر ڪوئي ويندو آ مان اڪيلي ٿوري وئي آن. ها تون اڪيلي نه وئي آن اها مون کي به خبر آ توسان گڏ مان هيم پر جيڪو آ سو انهن توکان پڇيو ڇا تون جواب ڇا ڏنو. ڇا پڇيو انهن. ڇا پڇيو انهن انهن کي جواب ڇا ڏنو اٿئي انهن ڇا پڇيو اٿس انهن پڇيو اٿس بابا ڪارڊ جو ٺاراهڻ آئي آهيان ڪا نشاني ٻڌاء هيء اهڙي سادي چئي پتي ۾ ٻه پٿريون. هتي ٻڌائڻ جو ڪهڙي ضرورت هئي هروڀرو منهنجي بيعزتي ڪري ٿو نڀاڳو. اڙي پوء ڇا آهي ڀلا هنن کي به ته خبر پئي نه ته تون ڪهڙي آن. ها هنن کي به ته خبر پئي نه ڪهڙي آن. هون. هون جا هون. اڇا ٻڌو وري هڪڙي دفعي ڇا ٿيو هن جي ڀيڻ آئي گهر ۾ ويٺا هيا ٻئي ڄڻيون هڪ ٻئي کي چون پيون ته مان ڪنجوس آن هن وري چيو مان ڪنجوس آن هن چيس ڪيتري ڪنجوس آن چئي جي اسان جي ٻوڙ ۾ مک ڪري پئي ته اسان جيڪو آ سو منجهند جي ماني سڀ گهر جا ڀاتي مک سان کائيندا آهيون ۽ ٻوڙ گهر راتي لاء لڪائي رکندا آهيون.